وعليكم السلام ورحمة الله وبركاته. جهان عزيز ونسول بيشندر زبا تبليغي جماعت بله وفرا دنيا مده منتشر. هون سعودي عرب مده هدون فوين زترا اعرف الله وجه شورية الله نمده نمدوري خوية دال حديثة وجه كوكا وجه هده هون البودرك سفوين اترا فواتي الزع توليغو كولو فواتي كيه دينا تين دينا حفتا وغيرها دورة اترا فواتي مقصد اترا تتعلم حاصل قريبا نو itara jahok jamaati sab itara fati join indila yono itara fati tobli gara itara usul yere ikayo no hode maqsad hode itara re ta'lim dia itara to golti asidin ro uzu gara hode e maqsad le reza la yan galat khono dian oyuna garibu kya ono zate tobli jamaat ummadi zaba ono zedun fanna huriba horowe ono যদি doktora hasil koriba koro itarar fuati solile itarar usulum mate ta'fure yan qaida itara khodin khwai furibo infunai furibo i'tiraz korina bariba azudi itarar i'tiraz gujo itara kolti da hadiye dole in qabuluna koribe ke itararin usuli khata itara zin khata ha in itarar usul itara noloriyam tajruba khata on itara islah koriba hodi yan nod khata ha তবলিগি জামাতর বুতরে সবসে ডর বিয়ারাম কে পারেন ইতারার জিবা এলম আসিবা ইতারার এলম বেশি গলতি আছে তো হিসাবে আমল মাদে গলতি হয়ে যাগই ঠিক এলম সই নলে আমল হলে সই নইব মগর ইতারার বুতরে জিবা আমল আসিবা আরা তোমার তার আমল বেশি মগর গলতির রে ইতারার ইখলাস আরা তোমার তোর সাফ ইতারার কুরবানি আরা তোমার তোর বেশি ولكن اساس غلطي বলতে এলম হদিবা اساس অনর দাওয়াতের আসাস ইলম আমলের আসাস ইলম হর চিজের আসাস হবে ইলম সই নয় তারা يعني ترى تشعر নেই زين تبليغي باين আছে ইতারা বুঝদি তারা ইলম বল দিবা মুকম্মল সই ইলম ইতারা জিন আমল করার ইয়ার রহন আমল নাই ইতারা জিবা দাউদের ইসলাহ করার ইতারা বুঝদি ইবল দি সুন্নাত মুতাবিক يرى على وبيقوم فاسدين بوزي ولكن هذا الكلام مو صحيح تبليغ جماعات جباسيبة تحتاج إلى من يبلغهم دين الله تبليغ جماعات إبارة أرهدهم من شر فرز جاكوي إتارة رسوي كان هادي والله ولكن إتارة زباين دي الطريقة ليري نيلر إتارة فاتيان سوين وكيا إتارة في سيزيران ورد دليل بناوا تبليغ جماعات كله دليل بنا دي أعرف فاتي فلانا نيلي فلانا الدكتور فلانا الشيخ فلانا عالم فلانا داعي أعرف وقت ترى خروج في سبيل الله وجه أعرف بزيد باطل تقول إترى إتونه إترى زير الدليل بنا وإترى كيلا نيلي النقو إترى نيلي دي ترى الإصلاح قريب الله ما قري ترى إصلاح نو أعرف خنوب جوابا يدهين غريبو تقول جماعة ما دي إصلاح قريب الله نيلي هره تقول جماعة الإصلاح قريب أبدا بلكن زير جمرو جداسي الله الطريقة لرزقنا مناسب نذكر بلكن جائز بلون بوزير وتعاونوا على البر والتقوى ين تعاون على البر والتقوى بوتر نوي ترى قرديان يا بلكن تعاون على الإثم والعدوان كيا يترزين قرين بدع خلاف السنة التعاون قران جائز ني هون يترى الإصلاح قرا ولكن خروج نوري بيتعرف مادي يترى هون قرم مادي الشيء جموعي هون مسلم مادي زير سلام دوا ديره يوم مادي بويري ترى الله حوار قرا يترى رب التي يحسن حكمة السات النرم الساتي هجوم نوري تشنيع نوري يترى السنجو من الحمد لله نمنه وما عليك إلا البلاغ المبين وما عليك إلا البلاغ أما يترى مادي تين دين قاعد تلو يرزون هذا لا يجوز. عليكم السلام.